تہاݙے افسر بݨسن اور انہاں دی تمام بورڈنگ، لاجنگ، خرچہ حکومت کریسی۔ ایویں ہی فورٹ منرو دے وچ ایئر فورس دے تعاون نال ہک کالج بݨدا پئے، جیندے واسطے حکومت پنجاب نے 1 ارب روپیہ مختص کر ݙتے۔ اور جیڑھی ساݙی دانش سکول زیر تعمیر ہے، اوندے فنڈز ہی ݙتے ویندے پئن تاکہ جلدی او مکمل تھی ونڄے اور اتھاں کلاسز سٹارٹ تھی ونڄن۔ ساݙی اپ گریڈیشن سکولیں دی ہر جاہ تے، جݙݨ وی کوئی منتخب نمائندہ ساکوں ملدے، او آہدے میݙے سکول کوں اپ گریڈ کرو۔ اساں جیڑھے ویلے حساب کیتے، پچھلے 10 سال دے وچ، 5 سال دے وچ کوئی تقریباً 1250 سکول اپ گریڈ کیتے ڳئے پورے پنجاب وچ۔ 5 سال دے وچ 1250 کیتے ڳئے۔ تہاکوں پتہ ہے کہ ایں پچھلے کجھ عرصے پہلے اساں ہک اناؤنس کیتا ہا کہ 1260 سکول اساں اپ گریڈ کر چکے ہیں ایندے کولوں پہلے۔ اور اساں ہک فیصلہ ٻیا کیتے کہ پنجاب دے وچ پرائمری کولوں مڈل، مڈل کولوں ہائی اور ہائی کولوں ہائر سیکنڈری، پنجاب دے وچ انشاءاللہ اساں ایں بجٹ وچ انہاں کوں پیسے وی ݙیندے پئے اور اپ گریڈ we تھیسن۔ او 27,000 سکول ہوسن۔ 27,000 سکول پنجاب دے وچ آٹومیٹک اپ گریڈ تھیسن، جیندا کرائٹیریا ہوسی کتنے ٻال مڈل، پرائمری، ہائی اچ ہوسن، او آٹومیٹک کنورٹ تھی ویسی اور اوندے وچ تقریباً کوئی 50 کولوں 60 ارب روپے اضافی لڳسن، جیڑھے اساں انشاءاللہ انہاں کوں پرووائیڈ کریسوں۔ ٻیا منصوبہ کہ تونسہ شہر کولوں گھن کے منگڑوٹھہ ساکار موڑ تک ایں علاقے اچ کافی آمد و رفت ہے بلوچستان دا، ول ایں علاقے کوں انشاءاللہ ایں روڈ کوں وی ڈبل کیتا ویسی۔ اساں جیڑھی جاہ تے ٻیٹھے ہیں اتھاں اور پرلے پاسے تونسہ شہر ہے، سرکاری دفاتر سارے ایں پاسے آ ڳئن، شہر کوں پھیلݨ واسطے کوئی رستہ کوئی نہیں۔ ساݙا ہک برج ہے جیڑھا سانگھڑ دا ہے، کݙاہیں بند تھی ونڄے، چوک تھی ونڄے، تہاکوں تکلیف تھی ویندی ہے۔ لہذا اساں فیصلہ کیتے تقریباً 56 کروڑ روپے دی لاڳت نال اے برج 2 دی وی منظوری تھی ڳئی ہے، تاکہ تہاکوں ایں دی انشاءاللہ اتھاں اے فائدہ ݙیسی۔ اے ہک نواں برج بݨسی، نواں راستہ نکلسی، نویں ڈویلپمنٹ تھیسی، اے ہک ترقی دا انشاءاللہ ہک نواں دور شروع تھی ویسی۔ ایں توں علاوہ تساں انشاءاللہ ݙیکھسو کہ ایویں ہی جیڑھے پراجیکٹس ہن، اساں انہیں کوں لانچ کریندے ویسوں، انشاءاللہ آندے رہسوں۔ ہر دفعہ انشاءاللہ ہک نواں منصوبہ تہاݙے واسطے گھن کے آسوں۔ ٻہوں جلد انشاءاللہ تساں تونسہ اچ یونیورسٹی دا قیام دا وی اعلان سݨسو، جیندے چارٹر دے اتے کم شروع کر ݙتا ڳئے۔ انشاءاللہ ٻہوں جلد دوبارہ آسوں، جیندا سنگ بنیاد رکھیسوں اور اوندی زمین ایکوائر تھیسی۔ تساں ݙیکھسو کہ انشاءاللہ اتھاں ہک نواں شہر آباد تھیسی۔ میں انشاءاللہ جہاں تک ٻیٹھاں، جتھاں ٻیٹھاں، میں پوری پوری تہاݙی خدمت کریساں۔ اور اے نہیں کہ میں تہاکوں کوئی احسان کریندا پیاں، اے تہاݙا حق بݨدے، میں تہاکوں تہاݙا حق ݙیندا پیاں، تہاݙی وکالت کریندا۔ اور میں جو کجھ ہاں، ول دوبارہ آہداں کہ میں تہاݙی وجہ توں ہاں، اے تہاݙا احسان ہے اور اے تہاݙی وجہ توں میں اتھاں۔ انشاءاللہ اے ڈویلپمنٹ دا سفر جاری رہسی اور تحریک انصاف دی جیڑھی قیادت ہے، اے شفافیت اور انصاف دے نال انشاءاللہ اڳوں ودھسوں۔ انشاءاللہ تساں ساݙے اتے اے وی کوئی الزام نہ لیسی کہ انہیں کوئی انتقام گھدے، انہیں کہیں دے نال زیادتی کیتی ہے، انہیں کہیں دے نال ناجائزی کیتی ہے۔ اے انشاءاللہ ساݙے لیڈر دا وژن ایہو ہے اور انشاءاللہ ساݙا وژن وی ایہو ہے۔ اور تہاݙے تعاون نال، تہاݙے دعائیں نال، تہاݙے انشاءاللہ کوشش نال اے ساری چیزاں تھیسن اور انشاءاللہ تہاݙی خدمت اساں کریسوں۔ اور تساں کافی دیر توں تشریف گھن آئے ہو، تساں ساݙا انتظار کیتے، تساں ٻیٹھے رہ ڳئے ہو۔ میں تہاݙا دل نال شکریہ ادا کرنا اور تہاݙا میں ساری زندگی احسان مند رہساں۔ ٻہوں شکریہ۔ پاکستان زندہ باد۔